السلام علیکم، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اختر تے تساں ݙیہدے پئے وے اختر ولاگ۔ تے سنگت اے چیک کرو، ساری ݙینہوار صفائیاں کر کر تے مارکا بے ہوش ہوندے تے جیڑھے چھوٹے ٻال ہن نا سئیں، ساری ݙینہوار کیچڑ کھنڈا کھنڈا تے بے ہوش ہوندن۔ تے اے چیک کرو، ہاں بھائی، اے کیا چاتی ودی؟ کیا؟ مٹی۔ مٹی؟ ہاں۔ کیا کرینی؟ کانچی قلفہ بݨائی پئی۔ کانچی قلفہ بݨائی پئی؟ ہاں۔ اوئے، اوئے، وݙے ݙر دے ناسے والا۔ سنگت، اے چیک کرو، اے بݨائی پئی وے کانچی قلفہ، تے اے چیک کرو، اے مانا سالن پکائی پن وے۔ اے دے پئی وے؟ کانچی قلفہ بݨیندے۔ ہے؟ اے سارے کن گھن تے کانچی قلفہ بݨیندے۔ کانچی قلفہ بݨیندے پئی وے؟ ہاں۔ تے توں کیا کرینی ودی؟ کانچی قلفہ؟ ٹھیک ہے، ݙند ݙکھا، ہاں، ݙند۔ اوئے، ویور، اے چیک کرو۔ تے چھوٹے لا جیڑھا نا ساݙے اپݨے وی ایویں ݙند تھی ویندن، جیڑھے وݙی تھیسی نا، تقریباً کتی ݙسیندن 7، 8 سال توں بعد، بلکہ 10 سال دے بعد یا، اے بالکل برحال تھی ویسن۔ اڄ ساݙے کنے ٻہوں ہی ہک افسوسناک خبر ہے پئی۔ میں ڳیا ودا ہم پیٹر بݨاوݨ شہر سلطان، تے پیٹر شیٹر جیڑھے کھول گھدے میں، تے وݙے بھائی دی کال آئی ہے میݙو، ہاں اختر بھائی تساں کتھاں ہے وے؟ میں کہیا سئیں میں تے شہر سلطان ڳیا ودا۔ تے انہاں آکھیا بھائی جان تہاکوں پتہ ہے کوئی چیز دا؟ میں کہیا کائنا سئیں۔ تے انہاں آکھیا ساݙے علاقے دا سردار، ساݙی قوم دا فخر، ساݙی قوم دا ماݨ، سردار عبدالمجید خان صاحب سٹھاری ایں دنیا فانی توں رخصت تھی ڳئن۔ تے بھائی جان تساں آوݨ والی کرو ہا۔ تے میں کہیا ٹھیک ہے بھائی جان، بس پیٹر کھولی تے میں واپسی لڳا آیاں۔ تے دل کوں کافی سارا ارمان وی لڳے، افسوس وی تھئے۔ اللہ پاک انہیں دی مغفرت کرے تے انہیں دے ورثا کوں صبر جمیل عطا فرماوے۔ تے سنگت، زندگی دا کوئی پتہ کائنی، ہک منٹ سیکنڈ the وی۔ جیویں کہ آہدن نا سئیں، اڄ کل دے اخبار تازے پڑھیے کر، تے سازش قتل دے تنازعے پڑھیے کر۔ ہمراز جیکر نہ پڑھدا نمازاں، تاں رل موئیں دے بھڄ تے جنازے پڑھیے کر۔ تے ویور، جنازہ لازمی ہی پڑھیا کرو، چاہے کہیں غریب دا ہووے یا کہ امیر دا۔ بعض اوقات ݙیکھدو نا سئیں، امیریں دے جنازے تے ہر بندہ آ ویندے، امیریں دی خوشی اچ ہر بندہ آ ویندے، شریک تھی ویندے۔ تے کوشش کیتا، غریبیں دے جنازے تے وی ڳیا، غریبیں دی خوشی وچ شامل وی تھیا۔ اے ٻہوں وݙا اجر تے ثواب تھیندے۔ تے مزید پتہ کائنی میکوں جنازہ کتی وڄے، ڄل تے کہیں کنے معلومات کریندے ہیں، شاید کہیں کوں پتہ ہووے۔ تے ڄلسوں ہݨ، نماز جنازے دا تقریباً ٹائم تھیا ودے، مزید پتہ وی کر گھندوں۔ تساں رہݨے ساݙے نال نال، جیڑھا وی ساݙے چینل کوں اڄݨ توڑیں سبسکرائب نہ کیتا ہووے، تکھے تکھے کر گھنسو سبسکرائب۔ تے ملسوں انشاءاللہ تھوڑی دیر دے بعد۔ بلکہ بندہ آندا وی پئے، ہوندے کنے معلومات کر گھندوں بھئی کتی وڄے جنازہ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے، کتھاں کاوڑیا ویندی؟ گھا کپݨ۔ گھا کپݨ۔ اچھا، اے سردار مجید خان دا جنازہ کتی وڄے؟ 6 وڄے۔ 6 وڄے؟ جی۔ چلو ٹھیک ہے، بلکہ ہݨ سنگت تقریباً 5 the time تھیوݨ والا ہے، ڄل تے وضو شضو کریندوں، جیتنی نماز جنازے دا وی ٹائم تھی ویسی۔ تے جنازے واسطے اساں وضو کر گھدے تے ہݨ ڄلدے پئے ہیں جنازے دی طرف۔ ٹائم وی تھیا ودے، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا۔ ہاں انور بھائی، جنازے دی تیاری کر گھدے وے؟ اچھا، چلو ٹھیک ہے۔ 6 وڄے جنازہ ہے نا؟ 6 وڄے؟ 6 وڄے جنازہ۔ ٹھیک، ٹھیک۔ تے اساں وی ڄلدے پئے ہیں، عوام اے چیک کرو، جنازے واسطے روانہ تھیندی پئی ہے۔ تقریباً جنازہ وی چوی آندا ہوسی، ایویں کولا۔ بس ڄل تے ݙکھویندے ہیں تہاکوں بھئی مزید کتنا رش ہے یا کہ کتنا انہاں دا تعلق وسیع ہے۔ اے چیک کریسو۔ ہن دنیا دوستو، جو اللہ دیاں ناراضگیاں کٹھیاں کر کے قبر وچ پہنچ ڳئے۔ جو اللہ دے پیارے حبیب نے ساکوں ݙسے جو قبر اے بقول مہربانی کرو ساتھی، ٹردے رہو۔ بھائی ساتھی روڈ والے، اے جیڑھے ساتھی روڈ دے اتے انتظار وچ نے، سبھے جاؤ، مہربانی کرو، سبھے جاؤ۔ مہربانی کیتی کرو۔ تے سنگت، جیویں کہ تہاکوں جل تے ݙکھوائے سے بھئی جنازے اچ کتنا ہی تعداد اچ عوام ہے، یکی ہوندی پیار اخلاق دی ڳالھ وی ہے، ایویں کو دا؟ بالکل۔ اور کتنا اوندی پہچان ہے، کتنا اوندا ہک وسیع تعلق ہے، جتنا کہ عوام ہے، تساں خود وی اے چیز نوٹ کر گھدی ہوسی۔ تے بھائی جان، کتھاں کتھاں تک انہاں دے تعلق ہن؟ پورے، میں تاں ایویں آکھساں، پورے پاکستان وچ۔ بالکل ایویں ڳالھ ہے۔ اے اپݨا ساݙا تے صوبہ تھی ڳیا پنجاب، پنجاب کیا بلکہ سندھ تھی ڳیا۔ صحیح۔ اوں کنوں بعد اسلام آباد، وݙے وݙے ججز، کمشنر، سارے کوں ڄاݨدے ہن، اودا بڑا انہاں وسیع تعلق ہے۔ او اصل ڳالھ ہے، جس ٹائم بندہ ایں دنیا جہان توں ٹر ویندا نا، ولا بعد وچ بندے دا پتہ لڳدے، بندے دی یار ہک بندہ کتنا ہے قیمتی۔ اوندی قدر شان دا بعد وچ ہی پتہ لڳدے۔ تے بعض اوقات اپݨا بھائی جان، جیویں کوئی بندہ فوت تھی ویندے نا، بعد وچ کجھ ڳالھیں جیویں کہ کریندن، حالانکہ کہیں دے بارے وی غلط الفاظ آکھݨ، جݙݨ او ایں دنیا توں وی چلیا ڳئے، اوندا کنیکشن وی اتھوں کٹی ڳئے۔ تے بالکل ہی میں تے آہدا غلط اے چیز ہے، کہیں کوں ولا ہی برا بھلا آکھݨ یا کہ انہاں دے پراݨیاں ڳالھیں ظاہر کرݨ۔ ڳالھ ہے سائیں، اے ہک سیاسی شخصیت کائنا ہئی، اساں ایکوں بھئی سیاسی پرسنالٹی ڳݨوں۔ صحیح۔ لیکن ڳالھ اے انسانیت کوں بھی مد نظر رکھیندے ہن، انسانیت کوں پہلے ترجیح ݙیندے ہن، بعد سیاست کریندے ہن۔ بالکل ایویں ڳالھ ہے۔ ووٹیں کوں بعد ترجیح ݙیندے ہن، پہلے اے بندے دی قدر کریندے ہن۔ صحیح۔ اے ٻہوں ہی ساݙا ماݨ ہے، فخر ہے ساݙے سرائیکستان دا بھائی۔ بالکل۔ اور اے بندے بار بار نہیں آندے دنیا تے۔ بالکل۔ تے ہک جا تے میں ڳیا ٻیٹھا ہم، او وی جنازہ پڑھ تے ونڄ تے ٻیٹھے سے تݙے تے، تے ہک ایویں بندہ ٻیٹھا ہئی، اوں آکھیا، یار، اے بندہ کجھ ٻئے حساب کتاب دا ہئی، میں ڳیام، اے ویلݨا لئی پیا ہئی۔ ویلݨا ویور تساں وی سمجھدے ہوسو، ویلݨا لئی پیا تے اے جیڑھا نا میکوں چھڑا رو دا، یعنی کہ گنے دا جوس دا تک نہیں سی میرے کنے پچھا۔ اچھا۔ یا ہی اتھائیں کر ٻیٹھا ہووے، ہوں دے تݙے تے۔ جی۔ تے ایویں اللہ بندے ہوندن۔ ہاں، بالکل۔ پر ڳالھ ہے، اے زندگی وچ تہاکوں پتہ ہے، ہر بندے دے ہوندن پئے، چھوٹیاں موٹیاں ڳالھیں وی ہوندن، گلے شکوے، تنازعے ہوندن پئے۔ صحیح۔ لیکن جس ٹائم بندہ ایں، جیویں ݙسے پئے، ایں دنیا جہان توں گزر ویندے ولا او کنیکشن کٹی ویندا رہندا میرے حساب نال۔ بس اوندے کیتے اساں مغفرت دی دعا کر سڳدے ہیں۔ بالکل، بے شک۔ باقی گلے شکوے تے ہوں ٹائم ہوندن جس ٹائم بندہ انسان زندہ ہوندے۔ صحیح۔ لیکن میرے حساب نال اے شخصیت، کوئی بندہ نہ آکھسی یار ایندا گلہ نہ کریسی۔ بالکل، ایویں ڳالھ ہے۔ چند ہک طور بندے ہوندن، او وی اپݨے مہین دی خاطر، انا دی خاطر اے کم کرن، باقی کوئی گلہ نہ کریسی ایندا۔ تے حالانکہ ویور بندہ کتھائیں وی کہیں دی فوتگی تے کہیں دے تݙے تے وی ڳیا ٻیٹھا ہووے تے انہیں ڳالھیں توں، انہیں چیزاں توں گریز کرݨا چاہیدا۔ اللہ پاک اونکوں ہدایت ݙیوے۔ کیوں تہاݙے اتے، ساݙے اتے، اڄ انہیں دے اتے وقت ہے، کل کوں ساݙے اتے آوݨے، تہاݙے اتے آوݨے۔ لہذا کہیں دے بارے وی کوئی غلط چیز نہ ہی آکھیا ونڄے تے بہتر ہے۔ کیوں زندگی تاں ہک مختصر ہے، جیویں کہ آہدن۔ ایویں سئیں؟ بالکل ایویں ڳالھ ہے۔ تے والا ایں چیز دا کوئی فائدہ کائنی ملدا۔ صحیح ہے، بالکل۔ حالانکہ اے بندہ اپݨے نظریں، اپݨی میں سمجھ ویلیو گھٹیندا ٻیٹھا ہوندا۔ ہاں، انہیں دے گناہ معاف تھیندے پئے ہوندن تے جیڑھا کہ غیبت کریندے نا، اوندے اتے گناہ چڑھدے پئے ہوسن۔ تے اللہ پاک تہاکوں ساکوں راہ ہدایت تے آنے، اللہ پاک تہاکوں رکھے سلامت۔ آمین۔ تے ویور ملسوں ہک نویں ولاگ وچ۔ اوکے، اللہ حافظ۔